دی صورت کے حالات دا غزوہ بدر ذکر دی، 17 رمضان المبارک سن 2 ہجری باندے دا بدر جنگ شویو. بدر دا یو سڑی ناماو، ہاغ پدے جے کے کوئے کنستلیو، نو بیا دا دے میدان نوم بدر کے خودیش. 314 کسان مسلمانان پدے جنگ کے، غالباً غریبانان سرا اوتوری وے، دو اس پہ وے، او یو چوز غرے وے، نور ٹول خالی لاش، یو دو قدرے یا چو خان کفار، 1000 کسان خدا اسلحے نہ ڈک. کلچ جنگ وش د گمسان جگڑا و د اسلام او د کفر ٹولو نہ اول جنگ، مسلمانانو تا اللہ فتح ورکڑا، دیر مال غنیمت کافرانو نہ پاتش. نو د مسلمانانو درے ڈلے وے، یوا حق ڈلوا چھ ابوئی پا جنگ کے مخامخ شریکو کفار سر جنگ کرو، دویم ڈلا آغا چھ ابوئی دو کومک د پارا شاتا ولاڑو، چھ ضرورت پیخشی نمنگ با کومک کرو. دریم ڈلا آغا چھ در رسول اللہ صلی اللہ علیہ وسلم پیرا ایک والا، چھ پیغمبر علیہ الصلوۃ والسلام باندے چوک حملہ ہو نکی، نو چھ کلا مال غنیمت پاتے شو دو دی اختلاف را گئے، دے نمخ کی چون کی جنگو نہ شوی نو احکام دا مال غنیمت نو نازل، نو چھ دا چا جنگ کھڑے ہو دوی وی چھ دا مال غنیمت زمنگ حق دے، زکا چھ جنگ من کڑے دا نور خطول دما ولاڑو، ورپسے ڈلے وی چھ کتا سو جنگ کڑے دے زمنگ پا کومکم کڑے دے، منگم پا شاہ ولاڑو، شاہ طرف تا چھ کومک نوی سڑے جنگ نشی کوئے، زڑے کی سڑی یہ رئی چھ یرا کدا سیو شو چھب کھو کدا سیو شو چھب کھو، خوچی کلا دا سڑی زڑکی دا خبروی چی شاہ تا ملگری مضبوط تی سڑے خد زڑاور جنگ کولیش. نددی پا دے خبرہ لگنڈی اختلاف پیداش، اللہ یا تون راولی گل چی دا اللہ کار دے غنیمت کستا سکار نشتا، دا تقسیم با اللہ کوی، پیغمبر تا بے صرف خائی اغب تقسیموی، نور با تمام اختیار دا اللہ ہی. انفال دا دا نفل جمع دا، نفل زیادی چیز دا ہوئی، دے خبرے کہ اللہ مخلوقاتو تا اشارہ ورکڑا چی پا نفلونو جگڑے مکہ ہوئے، پا زیادی شئیونو جگڑے مکہ ہوئے، دا دا جگڑو شئی ندے.